السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. دونك اليوم إن شاء الله نبداو نجينيريو لي زونتيتي ديالنا. أول حاجة أشنو غادي نديرو في البروجي ديالنا، هو أشنو غادي نجيريو. دونك كيما شفنا في الموديل اللي عندنا، الموديل هو هذا اللي غنخدمو به. دونك غيكون عندنا غنخدمو على غنجيريو لي بروجي، لي فاز، لي تاش، لي زوتيليزاتور. هادو سي ان انسومبل دو كونتنت، داكشي علاش درت واحد لاكلاس يغيتيو منها كاملين. دونك غنبداو بهم. دونك غنبداو بلا كرياسيون ديال غنديرو هكا باش يبان لينا. نبداو بلي زونتيتي ديالنا نجيريوهم. نيو كلاس. اول حاجه غنحطوهم في واحد الباكيج entities. Et la première classe, c'est la première entité, c'est content. On crée toutes les entités après. Donc projet, عندنا phase, عندنا classe, عندنا tâche, عندنا اشنو عندنا اخر content projet phase task user. نقدر نزيدو واحد لاكلاس باز اونتيتي. ونزيدو واحد لي ميم ايتا. فوالا ونبداو نزيدو لي زاتريبي. دونك اول وحده باش غنبداو هي هادي غير يغيتيوها منها كاملين. دونك هادي c'est comme une entité, donc il va implémenter la classe sérialisée. Sérialisée. Allez, on va l'emporter. Alors nous private long id غيكون فيها هي غير الايدي، حيت الا شفتو كلشي هادوك كلشي اللي كلاس غنديرو فيهم ايدي. انا شنو كندير واحد لاكلاس يكون فيها غير الايدي بوحدها بلا ما نبقى نعاودوها شاك فوا. دونك سي ان ايدي و عندي generated value. غنشوف لي راكورسي تبدلو معرفت علاش لي راكورسي. maybe in donc c'est une entité. هنا غنديرو l'héritage. donc inheritance
غادي نديرو لا استراتيجي égal inheritance خاصها واحد method type ديال GPA بوان هنا غنديرو تيبل بير كلاس، يعني بوغ شاك تابل غنديرو لا كلاس ديالها. دونك هاد لا كلاس سي بون. غنمشيو للكونتنت il va extend de base entité. C'est une entité, donc غنزيدو la notation entité. غادي نزيدو لي لونبوك ولا غنزيدوه من بعد. غنزيد دابور لي زاتريبي private. دونك غيكون عندنا واحد لو تيتر دو تيب string، غيكون عندنا لا ديسكريبسيون دو تيب string، غيكون عندنا la date de création de type date، date création، غيكون عندنا date finie de type date، فوالا. شنو اخر؟ غيكون عندنا l'état du type état. Donc c'est tout. غندوزو البروجي ما فيه والو ابار il hérite de content. C'est une entité غادي نديرو l'héritage inheritance importer et name stratégie égal inheritance type point table per classe. Pour chaque table il faut une classe. Donc ما فيهاش les attributs، donc غنخليوها هكا. ندوزو للتابل هاي الفاز. Donc il extend، c'est une classe qui hérite de la classe content. C'est une entité content en majuscule. Donc on va rajouter la notation entité, on va l'emporter. شنو فيها في لا فاز؟ فيها بروجي. donc private projet. غنزيدو لي زانوتاسيون، غنزيدو لا نوتاسيون داتا. الى شفتو هنايا قبل ما ندير داتا، دونك هنا عندنا غير لي زاتريبي. دونك بروجي. شوفوا دابا الى زدت داتا، الى زدت لا نوتاسيون داتا دو لونبوك، je vais l'apporter. شفتو كيجري لنا لي غيتر il est cité la méthode equals hashcode to string plus un constructeur sans paramètres. Donc il a pris là un constructeur avec paramètres. On va rajouter la notation al args constructeur. Donc j'ai voulu on va l'emporter. غنزيدو واحد اخر sans paramètres no args constructor.
on va l'importer. Donc كلشي هنايا شفتو دابا باش زدت هذا il m'a importé, il m'a généré un constructeur avec paramètres. زدت هذا il m'a généré un constructeur sans paramètres. حيت هذا الكونستركتور sans paramètres c'est obligé de le générer. إلا كتخدم بلي فريم ورك حيت لي فريم ورك كلشي كيستعملوا هذا الكونستركتور sans paramètres. نورمالمون هاد غنزيدو لا تابل لو نون دو لا تابل. الا ما زدناش هاد لا تابل باغ اكزومبل كيسمي لينا لا تابل بلو نون ديال لا كلاس. باغ كونطر الا بريسيزينا حنايا لو نون ديال لا تابل كيدير لنا هاد لو نون لي بريسيزينا سينون هو كيدير لو ميم نون كو لا كلاس. دونك هادو كيتعاودو في كلشي. On va les rajouter ici pour la tâche. Voilà, c'est une classe qui extend de content, de la classe content, donc qui hérite de la classe. Et dans la tâche, il y a un utilisateur et une phase. Donc private user et private phase. Voilà pour la tâche. On passe pour les ici on va هنايا غادي نزيدو مازال les annotations ديال les relations entre les tables. Donc un utilisateur externe de la table de la classe base entity. هنا c'est la même chose. À part هنايا خصنا نزيدو نبدلو users. Je pense pour la tâche j'ai pas changé. Voilà, donc on a deux tâches. هنا pour l'utilisateur شنو عندنا؟ donc عندنا سيدي private, donc l'id, donc on l'a hérité, donc il reste le nom de type string, non, le nom d'utilisateur, private son prénom, private son email de type string aussi, email, private la date d'inscription, date d'inscription, private يقدر نزيدو par exemple login de type string, يقدر نزيدو le mot de passe de type string aussi, نسميوه passe, وغادي نزيدو une liste de tâches. Donc liste on va l'importer. Donc tâche نجيبوها ونسميوها tâche au pluriel. Donc base entité نقدر نزيدو هادوك لي زانوتاسيون كاملين اللي درت ديك الساعة. غادي نمشي هنا la table on n'a pas besoin parce que c'est une غادي نزيدو abstract حيت هادي ما بغيناهاش تزاد في لا باز دو دوني. حتى content غنزيدوها دونك content هنايا نو هنا ما بغيناش لا طابل نزيدو ليها abstract باش ما يزيدهاش لينا في لا باز دوني. سي اون انستونسيوهاش دونك هنا ما عندنا ما نديرو بها. دونك ici on peut rajouter les annotations not null, not null, l'état de finir le problème, le projet. Donc le projet on نزيدو ليه les annotations. هنا غادي نبدلو نسميوه بروجي لا طابل ديالنا. هادو ما عندناش لي زاتريبي دونك ما عندنا ما نديرو بيهم. هنايا بروجيكت لا غولاسيون غنبداو من هادي ما فيهاش بروجي ما فيهاش. لا فاز هنايا سي اون غولاسيون
c'est une relation many to one نجيبوها وغادي نزيدو join column نجيبو حتى هو لو نيم نسميوها سيدي ID projet. دونك غنديرو لا ميم شوز لدوك لي غولاسيون اخرين بحال لا طاش شنو فيها غنديرو لا ميم شوز بوغ لوتيليزاتور هنا نشونجيو ID user la même chose pour la phase on dit la phase utilisateur هنايا c'est une relation one to many on va l'importer mapped by شنو عندنا user فوالا دو لوت كوتي دونك هنا الا مشينا للطاش غنلقاو فيه user هو هذا mapped by cet attribut là هنايا peut-être نزيدو not nul سي ميقدرش يكون nul le prénom aussi نزيدو ليه la même chose ما يكونش nul login هذا نزيدوها ابري فاش نخدمو لا سيكوريتي نزيدوها دونك على ما اظن يبقى لينا ايتا دونك ايتا فيها ايتا نون كومونسي كاين اونكور كاين فيني فوالا لي تاش اللي عندنا فيها je pense on a non commencé deuxième on a la table on va supprimer magnifique هنايا user كلشي على ما يرام لا طاش امبيكابل كلشي هو هذاك دونك دابا غنمشيو نكونفيغوريو نكونفيغوريو l'application .properties غادي نكونفيغوريو data source دونك غنزيدو لو لين ديال لا باز دوني ديالنا دونك spring .data source .url est égal وغادي نكتبو URL غنخدمو MySQL دونك غيكون gdbc MySQL localhost la base de données est sur le port 3306 pour SQL / le nom de la base de données غادي ندير نسميوها gestion des tâches وغادي نقولوا ليها يكريها لينا الا ما كانش الا موجوده هذاك الا ما كايناش يكريها دونك create database if not exist est égal à true donc il faut هنا قلنا ليه باش يكريها لينا الا ما كايناش الا ما موجوداش غنزيدو le driver spring.data source .driver
driver driver class, non pas class name. Ouais, driver class name, voilà. Donc est égal, غنديرو le nom ديال la classe ديال MySQL com.mysql.gdbc la classe driver. Voilà. اشنو غنزيدو مازال غنجيبو اليوزر نيم والباسورد. دونك spring point data source point username root ou spring point data source point password. انا ما عنديش الباسورد دونك غنخليه خاوي، و غادي نديرو ليه spring. هنا جي بي ا hibernate. دونك غنديرو جي بي ا hibernate. qu'est-ce qu'il m'a fait sinon comme ça. غنجيبو جي بي لي زانوتاسيون ديال جي بي ا hibernate. دونك هنا نقولو ليه باش يبقى يدير لينا بوان شو SQL، يجيب لينا SQL في نقول ليه ترو. هنا يجيب لينا SQL في لا كونسول ديالنا فاش كيدير ليكزيكسيون. داكشي اللي كيدير خص يافيشي لينا يعني في لو جورنال. دونك اونكور spring point gpa point hibernate ddl auto. هادي لا ميثود باش غادي يكريي لينا لا باز دوني، باش يدير كرييت ولا ابديت ولا كرييت دروب. وغنزيدو له دياليكت ديال MySQL spring point gpa point properties. point properties نورمالمون غيكون هنايا. point properties point dialect hibernate je pense. Ouais, point hibernate spring point gpa properties point hibernate point dialect. وغنجيبو له دياليكت ديال MySQL hibernate point dialect MySQL dialect. فوالا. دونك هنايا دابا كونفيغرينا لو فيشي ديالنا. كاين بزاف ديال هذاك اللي على حساب شنو بغينا. دونك نيكزيكوتيو دابا نشوفو شنو غادي يقول. va exécuter notre application Java application. وغنشوفو لو سيرفور ديالنا شنو غيقول. Donc il a démarré le tomcat. Connexion, oui, j'ai pas nouvelle fenêtre. ما طلقتش هذاك ما لا جيستيونير دو باز دوني. دونك غادي نيكزيكوتيه. نورمالمون يكون عندي هنايا
فوالا ليلى. غادي نزيدو حنا ناخدو je vais le rajouter ici, je vais l'exécuter. Voilà, on va démarrer le serveur. Start on. Go to application. And then start. فوالا هنايا غندخلو نشوفو لا باز دوني اشنو دار فيها. نعاودو نكزيكيتيو. دونك نمشيو ل PHP MyAdmin. Voilà, السيرفر ديالنا ديمارا. Il a créé la base de données gestion des tâches. وزاد فيها لي تاش ديالنا. نشوفو دابا إلا سيبريمينا لي باز، يعني هنايا في لا جيستيون دي تاش ما فيها والو. غنعاودو نيكزيكوتيو لابليكاسيون وغنشوفو في لا باز دوني شنو غادي يوقع، واش غيزيدهم ولا لا. Voilà, donc on va actualiser. Donc زاد لينا لي طابل. غنشوفو يوزر هي هاديك، لايدي، دات انسكريبسيون، ايميل، لوغين، نو، باس، برينوم. شنو كاين اخرى؟ كاين فاز باغ اكزومبل، لايدي، دات كرياسيون، دات فيني، ديسكريبسيون، ايتا تيتر، ايتا ايدي دو بروجي. هادي سي لا كلي اترونجير لي جينيراها هنايا في لا فاز. ايدي دو بروجي هي هادي. دونك كلشي على ما يرام، كلشي خدام هو هداك. ابري في لا فيديو الجايه ان شاء الله غادي ندوزو شفتو هنايا دابا فاش كندير اونغوجيستري كيغرو ديماري اوتوماتيكمون، ما كنرو ديماريش مازال. انا اين فوا درت واحد اذا كومبيليت مي سوفغاردي هنا في اكليبس يعني كومبيلي كيرو ديماري انوفو. شفتو؟ دونك هذا ديف تولز اللي كيديروكم الا زدنا لا ديبوندونس ديف تولز. دونك نكتفي بهذا القدر في هذا لا فيديو هذه، وان شاء الله في لا فيديو الجايه نديفلوبيو لا كوش دي هو. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.